سلام کل چاروکاں، من نثار حیدر، شما چارگا توجیل یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ مرچی ما اتکیں تمپے بازار ءَ، مہنگائی بارہ مردم سوال کنیں۔ او یک دو اسلامی سوال مردم کنیں گوں، بارے مارا اسلامی سوال جواب مردم چی دیاں۔ او مہنگائی بارہ چی مارا گوشاں۔ او مرچی منی بازار ہمراہداری کن گوں واجہ جاوید کریم صاحب۔ گڑا من و جاوید صاحب ہمیں بازار جست کنیں، شما منی ہمراہداری کنیں گوں۔ گڑا ہمیں بازار گوستگیں رمضان توکا مہنگائی توکا فرق باز اتکا یا کہ کم اتکا یا کہ نیتکا؟ واجہ تفصیل جواب ضرورت نہیں۔ ہاں۔ انچو کہ واجہ شما پترے بارہ جست کو۔ جی ہاں۔ کہ پترے بارہ شمارا گوشی پاری پتر بوتا 160 کلدار۔ ہاں۔ امبرا پتر 320 کلداریں۔ دو سری ظاہر ہیں کہ جنس قیمت بڑھتا۔ او ہمیں جنس سرائیں، ہمیں گلے سرائیں، ہمیں جوے سرائیں، ہمیں کشمشے سرائیں، اشان آرتے سرائیں۔ آن کی قیمت بڑھی، پتر تناسب کسے بڑھی دیما روتے۔ اے رمضان ءَ مہنگائی باز ہے چونیا۔ سک باز ہے۔ اے رمضان ءَ سک باز ہے مہنگائی ہے۔ اے رمضان ہو ماشاءاللہ وشی طریقہ یا گوستا، بلے مہنگائی سک باز بیتا۔ انو تو وت دکاندار یعنی کلاوت دکان ہے۔ بالکل سر۔ گڑا ایک وڑ مہنگائی مردم کان سامان ممن زورا نہ زورا۔ انو یہ کے زورت کن، یہ کے سامان تو دکان ہے نا، کسی نہ زور۔ کے زوری؟ ہمیں واسطہ۔ ما نندے صبح تا بیگا مگس جنے اچانک چم راہاں، یہ گراکی کہتی سامان زوری۔ کم ہر یکی کہتی بس قیمت ریٹا جس کا۔ پدا میرے ہمیں گپا جان کہ سستا تے کجا میں۔ اچھا، ہمائی پس زوری۔ ہمائی زوری۔ تو ڈنی ملک ءَ ادا کائے، 2 سال سرا کائے چھٹیاں۔ مہنگائی بارہ چون گوشے، تو کائے مرچی مہنگا یا کہ ہما حساب ہیں؟ مہنگائی بالکل دو سری نہ، بلکہ 10 سری برزا روگا ہیں۔ ما گوستگی چھٹی ادا کائیں، آرتی مثال کہ 3000 ہوتا، انو اتکا 8000 انو سر۔ 8000 آرتی ہو۔ ہر چیز مہنگائی سک برز۔ اشکنگا ای رمضان شریف ہر چی گران انت، ای چبل دکان چبل چونا؟ نثار جان، یار گران ہے، ہر چیز ما نو چی بگوشیں، مہنگائی ہے، باقی شما و سرپدیں مردم ہے، سمجھدار مردم یعنی ہے۔ کہ میں ای انو سک گران ہے ہر چی۔ گران ہے، ہر چیز گران ہے۔ انو ایشیں، ای چوٹ ہیں جیسا ایشیں۔ ہاں۔ پیسرا ادا بوتا، مطلب ما 800 900 داتا۔ انو ہمیں ریٹ ہمودا پیدا کو۔ اچھا، ای پیس، یعنی کہ ہمانگو گران ہے، شما مجبور ہے گران مجبور ہے ادا، نو ما ہوں تو زانے کہ ما ادا نشتگیں، تے روزگار برتا، ایچو کرا باڑا بوتا کنی 100، 200 کلدار مال اٹھے۔ اچھا۔ مطلب ہمیں چیز پیسرا 800 ہمیں دا بوتگا 900۔ بلے، انو ہمودا مہنگائی واسطے۔ ہاں۔ کچھ کت نہ کا مردم کو آ برو، مہنگائی ہے۔ تو انو مزدور کنے روز چی چکرے؟ روز ہمیں 200، 300، 400۔ بڑا تیرا انو ہرچی گران ہے، اے چون بانت تو چلو؟ چے کنے مجبور ہیں، الگ پڑی نہیں مارا۔ ہاں۔ ہاں، چلگ پڑی نہیں کارے، نہ کنے شد میرے۔ میں غریبانی واسطہ اتکا، زاروالانی واسطہ نہیں اتکا، چہ میں غریب پوجت نہ کنانو، آرتے شتا 7000، 8000، دانی 10000، مہنگائی باز فرق ات۔ مائی وجہ سک گران ہے۔ گوستگیں رمضان، انوگیں رمضان توکا مہنگائی فرق ہست نا؟ جی ہو، باز فرق ہے۔ انو ای مائی، ای مائی نام چی؟ ای مائی نام گوانز وجہ۔ گوانز کے کلو مائی کنے گوانز، آئی کنے کد۔ شی کیلو 1200 روگا۔ اور تو سک گران ای مردم، غریب مردم میں علاقہ ہے۔ کان زوران گڑا مائی؟ جی ہو، معلوم مجبور زیری، بلے ہمانگو گران ہے نا، ہمودا 1200، ہمودا گوادر توکا ریٹ۔ اچھا، شما مجبور ہے پھر گران ہے بکنے، ہمودا پودا گران ہے، چمچکا مہنگائی بارا سر، مہنگائی انچو شتا برزا کہ غریب آدمی سک پریشان ہے۔ یعنی کہ گوستگیں رمضان و انوگیں رمضان مہنگائی سک باز۔ باز، باز فرق ہیں۔ تقریباً گوستگیں رمضان چہ انی تقریباً انچیں اشیاء ہستیں ڈبل آنی قیمت شتا اور مئے کرا گوشت قیمت تقریباً مہنگائی سک، انی مہنگائی سک چڑھتا برزا، غریب مردم درو پریشان ہے مہنگائی وجہ چی۔ گوستگیں رمضان، انو رمضان سک باز مہنگائی ہے کہ کم مہنگائی چونی؟ گوستگیں رمضان انگا کمو بہتر ہے، بلے ای رمضان کمو مردم گنتے تکلیف ہیں، بزگاں عذاب ہیں۔ مہنگائی بھئی مردم کمری پروشتگاں ختم کتگاں یعنی۔ یعنی کہ گوستگیں رمضان انو گنت ہر چیز چچک بڑھتا۔ یعنی نیمے نیمہ تو یعنی ڈبل۔ نیمہ چی یعنی سے برابر۔ توکا سر باز فرق ہے۔ تقریباً مہنگائی آ ٹیم با 100 کلدار بوتا، انو ہمیں 100 جاگہ کہ ہستیں 200 برز ہیں۔ اچھا، ہر چیز یعنی ڈبل ہیں یہ رمضان۔ ڈبل ہے چی گوستا سر۔ مہنگائی انت۔ گوستگیں رمضان ءَ اے رمضان توکا مہنگائی توکا فرق باز اتکا، کم اتکا؟ باز اتکا۔ سک باز؟ ہاں، پاری ورنہ مجبوری کی مزدوری۔ مجبور چونکا۔ یکی حلوا نہ، مہنگائی حلوا نہ گی نہ واجہ۔ ہاں۔ مہنگائی دگہ انچیں چیزی کہ غیر ضروری ہے، ہاں۔ برے چلی گوزی زندگی، آیا نزوری۔ بلے آرتا چطور نزوری، چاولا چطور نزوری کسے۔ بیمار بھی ہوتی، چوکا علاج چطور نہ کنائینے۔ رمضان بیتے مہنگائی گیشتر بیتے، رمضان ءَ بعد ہچو مہنگائی ما نہ گندگا ایں، بلے رمضان ءَ زیادہ مہنگائی۔ تو پترے توکا پرک است چی؟ بالکل پرک است، بلے زکات انچو پرک نہ کتا کہ آ اندازہ مہنگائی، آ اندازہ زکات و پتر نہ بڑتا۔ یا فی نفر یا 300 کلدار۔ ایش زکات مہنگائی، ایش توکا پرک چی؟ زکات پتر توکا پرک است کہ از پتر ترا وتی جسم ءِ گیں دیگی، وتی ذاتی دیگی، زکات مالدار دیگی، بغیر مالدار۔ برداشت کنگا غریب برداشت، بس ہمے چیز مردم سوچگ ہم جیڑگ فرمائی، یکی کار روزگاریاں ہیں، وہاں خیر چلائیں سمجھائی۔ بلے باز میں ملک غریب پر رہے ہیں۔ ہاں، غریب پر اللہ وت آئین خیرا بکن، کجا مڑا تر چلائیں۔ چوٹ ریٹ چی؟ انو ادا ما ایشاں 1300، 1400 کنے۔ اے وڑ، 1100 چیزے دین، اے وڑ بھی، ما لوٹیں۔ اے وڑ بھی لتے انچو کاں کہ اسی چوٹ گرانے مار یتا بدے، یتا قیمت دی۔ تئی کو ڈولیں بلکہ کاں بقایا یا پاد لنگے مردم نہیں تنی کہ اگر لنگ بھی مانگا وڑی آو، ہرچی گران باقی آئی، یہ تا یہ زوران۔ نہ لنگ بلکہ زورا بلے سلامت مردم نے سر جا نہ زورا۔ 50 والا شیر گتا۔ یہ 50 والے؟ ہاں۔ 100 والے؟ ہاں، ہمیشہ، ہمیشہ 50، 100 والے۔ اللہ نام واسطہ ملتا ہمارا۔ اچھا، اللہ نام سے ملتا۔ ہاں۔ ہاں، چو غریب زرون دیاں کو، سامان دیاں کو۔ ہاں۔ بلے مہنگائی ہستی۔ مہنگائی ہستی، مہنگائی نہ کٹی۔ نہ کٹی؟ ہاں، نہ کٹی مہنگائی۔ یہ پاپلیٹ ہے جو۔ یہ پاپلیٹ ماہیگی، ایشی کلو چچو؟ یہ ارزان 400 ہے۔ 400 کلدار۔ منی کرا گوشت، پسے گوشت کہ استیں من 1500 دیگا آں، او ترشتر کہ استیں کسانی پس، ہاں۔ یہ 1500 پورا، پورا بوگا نہیں بالکل۔ چونکہ 1500 سرکار بستا، نو 1500 مارا دیگ لوٹی، ہمیں واسطہ ما کسانی، کسانی پس۔ زکات و پترے توکا پرک است؟ زکات و پترے؟ ہاں۔ زکات و پترے، شیا نزاناں۔ نزاناں۔ شیا نہ۔ اے، چچک کرا گرگا ایں؟ ما اشی کہ ما وڑ وڑا گرگا ایں نا، ما 1000 ہم گرگا ایں، ما 800 ہم گرگا ایں، ما 1500 ہم گرگا ایں۔ اے وڑ چیا؟ اے اشی کہ لتے مردم کہ ارجنٹ کن۔ اچھا، آ کہ 1500۔ 1500 ڈائریکٹ۔ بلکہ لتے مردم کہ ما گوشی ما گود نزوریں، آ گوشی بھائی زر بلوٹ۔ اچھا۔ تو زر بلوٹ، ما گوشی بابا مے گنجائش ڈن ایں۔ نو یک گراکے اتکگا، من گو ما گود نزوراں۔ گوشی تو زورے، من گو نزوراں۔ گوشی تو بچار کن تو چتو زورے، من گو چتو زوراں۔ اے گڑا منی ڈنا اوشتات گوشی کہ 1000، من گو نبی، 1100، من گو نبی، 1200، من گو نبی، 1500، من گو نبی، آخری شی 2000، من گو بیاری۔ رمضان پیسر مہنگائی بوتا، بلے رمضان گنتریں۔ گنتر کتا۔ گڑا جی۔ مردم اے چیز بھی زورگا آیاں؟ مردم مجبور ہیں، چون کناں؟ ورگ و لوٹی، بغیر ورگا مردم میری۔ ہاں، مجبوری کہ بزرگ مجبوری۔ ہر سال مہنگائی تر بوان۔ ہم سال مہنگائی زیادہ بوان۔ مردم سامان زور تو کناں زورا۔ مردم مجبور ہیں نا۔ مجبوری زور۔ لاپ ورگ لوٹی۔ ما پیسرا الخلیل زرتا، او انو ما کسے اے ون زورگا ہاں۔ چاول؟ چاول۔ ہاں۔ ظاہر ہے کہ یہ بڑا فرق ہستے نا۔ ہاں۔ او اما کوالٹی ما ہم چاریں، ہاں۔ سی ہمارا راشنا کم تر ورگ ہے، برا نہیں، ورگ اما کما وارتا، ہاں۔ اما خوراک اما۔ مجبوراں چی کناں، رمضان شریف اتکا، سالے یک رندے رمضان شریف کیت، نی مجبوری ہر یکے زیریت کٹگے و دگہ سبزی زیرانت، مطلب گزارہ کناں نا۔ روچگی مجبوری زوری۔ جی ہو۔ ہر چیز تو بچار رمضان شریف باید اے چیزا کمتر بکناں، ہاں۔ بلے مہنگائی بڑھائینگا ایں۔ مئے علاقہ اے دکانداراں میاری ما بکنی یا کہ سرکار اللہ بزاں۔ ہاں، بلے ہر چیز بلے زکات پتر چند پرکا دانے۔ زکات و پتر۔ بیا ما زکات و ہمے گپا گوشاں کہ مطلب انسان کہ ہما مال کہ ہستے، آئی زکات اللہ پاکا انسان سر فرض کتا، یہ دے بکا پتر۔ چو ما اگا بگوشی ما بزانی واضح طریقہ ما نزانی، بلے مہنگائی تو وقت گوشی گڑا 1500 مردم گوشت زورا اللہ تو پاس کا کشے۔ چونکہ بلائیں علاقہ تمپ 14 شہر ہیں۔ ہاں۔ روچی یک پسے ہلی گیشتر نہ ہلی، آ وڑا آ ٹیمبا کہ منی والد صاحب کسابی کتا، ہاں۔ آ ٹیمبا 10 10 پس روچی ہلتا تمپا۔ ہاں۔ و سائیڈ دگہ کساب ہم بیتا۔ ہاں۔ انی ہم ایوکا منا 14 شہریں کساب دگہ نیستیں۔ ہاں۔ نی ہمیں واسطہ یک پسی بہ مشکل اگاں ہلیت۔ ہلی، ہلی۔ پرچا کہ 1500 عام مردم دست رسا چی زیادہ ہے۔ یعنی تئی عام ریٹ چی چکی؟ عام ریٹ میں 1000 ہیں۔ گڑا مردم کایاں گوں دوشاں کہ سامان اچ گران زورا۔ ایشی کہ چو یا زی ادا اپسکانے بچکے اتکگا یا کہ کلاہوے اتکگا، ما پدا چو کم مردم پوزیشناں چاریں۔ ہاں۔ بیچارگے یا کہ ما چمپل دیتاں چر سستگاں۔ ہاں۔ حالانکہ مارا گوشت زورگی نہ یا۔ گڑا اشیا یعنی ما ریٹ مطابق چی 500 کلدار کم کو انگا۔ اچھا۔ یعنی ہما آئی حالت مطابقا۔ ہاں۔ و دگہ اپسی کنی بچکی اتکگا ما گد اصلاً وا نزورگائیں۔ آئی گد ما زرتا، یعنی آ ہوں کم ریٹا۔ چو لہتے مردم کیتی ما چارنے گاڑیا کلوزرا، مثلاً چو ٹیں ٹیں بوجا بارڈر بوتگاں۔ بارڈر بوتگاں، آ آسرا نداری ایشی گڑا ما تو گوشت کنے کہ زکات و فطر ایشی توکا فرق چی؟ زکات و کسی مالے گیں۔ زکات مالے۔ مالے سرا کشگ بی۔ ہاں۔ و فطر مردمے ہما جند جانے کہ ہرچ مردمی بی۔ زکات و ہمیں فطر نو دیوکا ایشی تو فرق کا زانے؟ زکات و مالے سے مالے گیں۔ ہاں۔ و فطر سے جندے۔ دبا دب وجہ سے انگا روانے برزا وجہ۔ مزید روگائیں۔ اللہ خیر بکن وجہ غریب واسطہ۔ فطر جی ہاں، زکات فطر، بچا اے وقتگی چا پیدا کے پوشتا چا آئیے نی لازم مارا مسلمان انسان کمک بکن غریبی واسطہ نا، فطر زکات۔ زکات فطر فرق چی؟ زکات فطر دوی یک کا نا، زکات فطر۔ یا لک چیز فطر بدے، لک چیز زکات، اش دوی نام جدا جدا، بلے سنیا یک کا یکی چیزے۔ زکات ہما مردم بداں کہ آئی مال دولت، آئی مال اثرات زکات پیر۔ او فطر منا ترا گونڈی چوکا تپلا ہر کسا بریں۔ زکات کو فطر فرق ہمشی کہ فطر ہرچ مردما دیگ لازمی ہے۔ غریبی بی یک پیسہ یا نیست ہیں، یہ فطر آئی دیگی ہیں۔ لازمی فطر۔ زکات ہما مردما دیگی ہیں صاحب مالا۔ اچھا۔ زکات صاحب مالا دیگی ہیں، 40,000 کلدار تئی کرا بی بی، ترا 1000 روپیہ کہ استی زکات دیگی ہیں، اور لکھ کلدار تئی کرا بی بی، ترا 2500 زکات دیگی ہیں۔ فطر اشیں کہ ہر یکے دیگی نا۔ فطر گیشتر ہر یکے ہما سک باز، یعنی ہما چھٹیں آئی کہ لوگا یعنی ورگی چیزی نہیں آئی۔ باقی زکات و، یعنی انو منی الا ہر یکے لکھ و پنجاہ و چیزی آئی کرا زر رستیں۔ و یا کہ انچی چیزی سامان یا دگہ 50، 60 ہزار کلدار آیا۔ صاحب مال ہی۔ آؤ۔ مال ہی است، زکات۔ چو زکات اشیں کہ زکات صاحب نصاب سرا بی، ہما مردم کہ نصاب مالک، مثلاً 26 تولہ، 26 مسکال سونا ای کرا سور یعنی، ہاں۔ یا کہ 52.5 تولہ چاندی ای کرا نگرہ، ہاں۔ یا کہ مثلاً انو ہما چاندی قیمت مثلاً 1,40,000 قریب آتکا۔ ہاں۔ سال بشرطی کہ بگوزی شان سرا۔ اچھا۔ سال گوزگے مطلب ایشیں کہ واقعی ای مرد سرا سال گوستا، ایشی ای چیز دست نہ جتگا اور ایشی کرا دگہ زر راست اضافی بوتا کہ ایشی تر پورے سالا چلائینتا۔ نو اسلام گوشی کہ ایشی ہما قدر نصاب ایشی زکاتا بدے۔ باقی فطر اشیں۔ فطر توکا چوناہا اختلافی مسائل ہستیں۔ اچھا۔ نو بلے فطر آوشاں کہ ہرچ مردمے چاہے آئی کرا چیزی سامان در کیتیں یا ہما چوکے تا ایدا پیسر پیداک بی، آئی سرا فطر ہستیں، فطر بداں۔ بلے منی وتی جندے گوشا گشیں کہ یک مردمی کہ ہچ نہیں، مکمل فقیر ہیں، بے بس ہیں، آئی کرا ہچ در نہیں ہے، تو ایشی سرا برال فطر نیستیں۔ ایشی اگاں تو فطر گرے، یبری ایشی کہ وت بپنڈی، زکات بگی، پدا ای ہمیں زراں کہ اسے پنتگی نہ ہوتی شش چکا بداں کہ یعنی گونڈوانی فطراں، یہ تو ایشی کجا اسلام ہے؟ تو حقیقت ایشی کہ فطر واقعی پریں تمام مردم کہ چیزی ببیت۔ ایشی سرا نہیں کہ مردمی بس پیداک بوت، ہرچ مردما کہ ہستیں فطر بی، ہرچ مردما فطر پر نیست۔ یعنی ہما کہ صاحب نصاب ہیں۔ صاحب نصاب نہ، صاحب نصاب تو ایزی فطر پہ و زکات پہ۔ ہاں۔ بلے ای ہمیشہ کہ ای کرے چیزی سامان در بیئے۔ اچھا۔ چیزی سامان در کیتے، مثلاً قربانی واسطہ ہوں صاحب نصاب شتنا یا دگہ سامان مامان کسی اجا کنگ با یا کسی قربانی دیگ لوٹی۔ جو۔ کہ اگر ہچ نیستی، بشرطے کہ یک مردمی اچو غریبیں کہ یا ہچ نہیں، تو ایشی سرا فطر ساقط ہے۔ یہ فطر ایشی سرا نہ ہے۔ یہ فطر مادہ۔ جی نہ۔ اگر یہ کرا ہچ در نہیں ہے، چہ لوگ یہ وتی نہیں، سامان وتی نہ، وتی کسے نہ جیب خرچی است نے، نہ دگہ ساز و سامان ہرچی کہ ضرورت ہے گا، یہ کرا ہچ نہیں، تو یہ مردم سرا فطر ساقط ہے۔ یہ فطر کسے ایشی سرا ضرورت ہے۔ منت وار۔